جبل ملي جون نگا ار ثرا يا انا اتكم كانا يكن او جابو گي مامو كانا ابا شي فايد اي او شي زير پات چاد اي زير پاي فاتسو من روي ماي ها كم شي فالما وا پشوك تو تي ماري تو اي وا تو راي مام فالما مي جوي جو كونن چي ان پات چي با اي زير پاي فاتسو چي شو چي دے ار دے پشوک تو تھئی آلین چھوا شامت گالین لوکو تھے سمینا ایک ارو دے لوکو ارو دے جی ارو دے پشوک تو تھئی ٹھیک تھاریوں نو تاچا بوت کی ایچو چو بلو کبو اسلام علیکم برو را سامان آلا ٹھیک ٹھاک با خیر ہن آلا تو شا پوکی نوشا مامان تو پوکی نو تو شا آٹالون مامان شا کئی بابو ہی آٹالون اچھا تو پر سال ایم تو آل سول نام مت کو نشا اما پر سال آنجو دے وٹو تو آن سوگے بھوگوی دے تا آچھا آبا با آن سوگے بھوگوی دے تا بجا گو بھی چوری ہری گنا چوری ہری گنا دیکھ سن تکلا تین کو ساری بشتا بھوگوی بھوگوی آن ہر سال میں دا آدم تو خالی اٹوک بینا بیک انی سور تو کم از کم سرائی کلوک تھے اٹوک بینی آش بلا تو لیل ہن چروٹ شور بلن ڈاکے دینن دکانو دینن ارو گادر کے چرے تھے نن تو انو بیک پھتے ننا باگا بیک پورو نے ہری گا ارو میں پھتا ہلانے نے چھوئے جائے گا کل پہ نبے ہیں نا اچھا تو ایک ازار اس نیٹے ننا نیٹے ننا تو تو سے کہ ٹھیکا جی نے انتے تو سال ہے نیا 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 الا کی او سر یو گنتا کو لوک بو لوک بو سنت او